تحية طيبة من أرض حي النور مباشر على مدينة الموصل الحبيبة. هذا الواحد عدال 10. شلون هذا الواحد اعدال 10؟ ما فهمتني. حبيبي العزيز، هذا الواحد طفل صغير يعني هو. محمود، ايش عندك اليوم؟ عرض خاص تجميل والسعر بيش بس ب 5000 دينار، يلا يا بلاش. اشنو عندك؟ عندنا هذول الهدوم كلهم على 5000 دينار، هذول على 3.5، اثنين بخمسة. تعال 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 تعال، وهذول على ايش قد هذول؟ على على إيش؟ 4000 دينار بس. سبيل. اقوى ابو عرض اريد تنزيلات. ولا يابا محمود، ايش عندك؟ عيني كابويات. على ايش قد هالكابويات؟ 5000 دينار بس. حبيبي محمود، ايش قد عمرك انت؟ انا عمري 10 سنوات. ما بعدك صغير عاد تشتغل؟ معود عم عيش عائلتي. الله يرزقك ان شاء الله. بيا صف؟ الصف الرابع. ايش شلونك بالمدرسة؟ والله الحمد لله بخير. دير بالك تعوف المدرسة. شلون اعوف روحي يعني من الدنيا. وين مكانك بالضبط العالم اللي تريد مكاني تزورك؟ حي النور، يم ارخص الاسعار. دينار. القطعة ب 5000 دينار. اخوان، كل من يشوف هذا الفيديو لا يقصر ويا اخونا محمود. على راسي. والله يحفظك ان شاء الله ويعطيك طولة العمر، بس اهم شيء دير بالك تعوف المدرسة. والله ما اعوفه بحياتي. عافية حبيبي على محمود. راسي.